هي توهان جي اچي ويو هتي وري ٻيون توهان جون سموريون وڊيو اچي وينديون هي توهان جي ويوز آهن جيڪي توهان ڏيکاريندو لائڪ ڊس لائڪ سمورا هتي ڏيکاريندو ۽ ان کان پوء وري هيٺ آهي مونيٽائزيشن جڏهن توهان جي وڊيو ٿي ويندي توهان هتي ڏسي سگهو ٿا ته هاڻي هي چئي ٿو ته 12 مهينن ۾ توهان جا 1000 سبسڪرائبر ۽ 4000 پبلڪ آورس اهي هجن ان کان پوء توهان ڪواليفائي ڪندو ارننگ جي لاء. معنيٰ 12 مهينا لمٽ ضروري آهي. 12 مهينن جي اندر ٿين، مهيني ۾ ٿين، هفتي ۾ ٿين، هڪڙي ڏينهن ۾ ٿي وڃن نو ميٽر، 12 مهينن ۾ لازمي ٿين. جيڪڏهن 12 مهينن ۾ نٿا ٿين ته وري اهي جيڪي 12 مهينن ۾ معنيٰ وري رپيٽ ٿي ويندو. وري 12 مهينا لڳن. ها 12 مهينن جو ٽائيم آهي ان کان اڳ ۾ توهان ڪراس ڪري ويو. اهو ان اڳ ۾ ٿيڻ جي ڪو مسئلو نه آهي پر پنهنجي توهان جي ٽائيم لائين اها آهي ته هڪ سال جي اندر مهرباني ڪري انهن کي 4000 ڪليئر ڪليئر ٺيڪ آهي ان کان پوء توهان جي ارننگ شروع ٿي هاڻي اهو آهي بيسڪ شي جيڪو يوٽيوب رکڻ تي وڊيو وڊيو رکڻ وغيره جو سڄو ميڪسيمم ٽائيم پيريڊ آهي 1 ييئر 1 ييئر ۾ ايستائين پهچائڻو معنيٰ ماڻهن کي ٻڌائڻو آهي هن کي لائيڪ ڪيو هن کي لائيڪ ڪيو هن کي ڏسو. مان ٻڌايو ارشاد رنجاڻي مان مهيني جي اندر ڪليئر ٿي توهان موبلائز ماڻهو آهيو توهان کي ٿي ويندو پر آهي جو ڪنٽينٽ ماڻهن جي ان جي مطابق رکنداسين ته مزاج مطابق ڇا جو سياست واري وڊيو توهان ڏسو ڪير ڪونه ٿو ڏسي علي گل ملاح جي ماڻهو ڊٺا پيا آهن صبح فون به ڪيان پر بچي ويو منهنجو ته سو اهڙي حساب سان ڪو بس اهو ئي بيسڪ ليڪچر آهي ۽ ان کان پوء وري تان پنهنجون شيون تان ڏسندا رهندو هاڻي وڊيو ٺاهيو ٿا مثال اسان وڊيو هي هي وڊيو اسان جي گهڻا ماڻهن ڏٺي آهي ٺيڪ آهي نه گهڻن ماڻهن ڏٺي آهي ۽ هاڻي اها وڊيو يا اهو موضوع جيڪو آهي ماڻهن ۾ ڪيترو مقبول ويو آهي ان کان پوء وري تان پنهنجا ڊائريڪشن چينج ڪندو هاڻي هن تي ئي ڪم ڪجي هن موضوع تي يا ٻيو موضوع هٽائجي تان جو چينل ٺهي ويو آهي ڀئي هاڻي تان جي چينل جو نالو مان ڏسان هاڻي مٽائيندو. ٻيو وري هڪڙو بينر ٺهندو اهڙو توهان بينر ٺاهيندو هتي سامهون اپيئر ٿي ويندو اهو وري ڪسٽمائز ڪري لڳائڻو لڳائڻو پوندو بس لياقت ميراڻي جو هجي ته مولا جو نالو به ضروري آهي پر معنيٰ هون سدائين جيڪو آهي ان کي به وڏو ڪيو ايل کي. لياقت علي ميراڻي هاڻي هي چينل جو ڊسڪرپشن به توهان لکي سگهو ٿا ڇا جي باري ۾ آهي هي توهان جي لنڪ آهي ان جي چينل جي هي لنڪ آهي توهان جي جيڪڏهن مان شيئر ڪرڻ جي لاء شيئر ڪيان ٿو ها شيئر ڪيو وڊيو اچي ويندي ان ۾ اچي ويندا هي توهان کي اي ميل به ڏئي سگهو ٿا پنهنجي ۽ بس اهو ئي آهي ٻيو ڪجهه ناهي. تصوير چينج ڪري سگهون ٿا. جڏهن به ڪيو جڏهن به توهان ڪيو صحيح. نه مان هن تي پهريون اهو ڪم ڪندس جي هن کي بلڪل طور تي جي توهان جا ليڪچر آهن انهن کي فالو ڪري ڏسي سمجهي هن جا جيڪو ڪنٽينٽ ٻيا ٽي جيڪي آهن. ٻيو جيڪو ڪالهه مون دوستن کي ٻڌايو ته لرننگ جو ٽول اهو بيسڪ اهو ئي آهي ته توهان جي دل ۾ جيڪو به سوال اچي ٿو مونجهارو پرابلم ٿئي ٿو ان کي سمپلي اردو ۾ يا انگريزي ۾ رڳو يوٽيوب تي رکو توهان کي سوليوشن سجيشن سو بجاء جو منهنجو ٻئي جو انتظار ڪجي ها ان کان ٽائيم ئي ماڻهو لڳائي پنهنجو مسئلو حل ڪري مثال طور تي هيء جي اسان هيء جيڪڏهن اسان چاڙهي آ ته ان کي اسان ريموو به ڪري سگهون ها هٽائي به سگهون ٿا توهان هليا وڃو مان your video ۽ copy right جيئن هوندي نه ها ان ۾ لکجي ويندو هي توهان فلاڻي جي چوري ڪئي آ گڊ اهو هي ٻڌائيندو توهان کي يوٽيوب صحيح ڪنٽينٽ ها هتي توهان کي ٻڌائيندو ريسٽرڪشن آ نه يا هتي ڪٿي ٻڌائيندو توهان کي يا هتي ڪٿي نوٽ لڳي ايندو هن کي هٽايو مهرباني ڪيو ها هي توهان کڻي توهان جي ان جو نه آهي فائدو ها توهان جو نه آهي ڪنهن جو کڻي وڃو صحيح ڊليٽ فار ايور صحيح هي اسان ڊليٽ ڪيو هي سڄي جو سڄو ڪم موبائل ۾ ٿي سگهي ٿو نه هاڻي اهو هٿيار باقاعدي مضبوط ڪبا موبائل کا سٺڙي وٺي ويو ها ته هن تي ڪم شروع ڪري موبائل ڪهڙي وٺان بابا ڇوڪرو صلاح ڏي اينڊرائيڊ اسپيس به هجيس صحيح اهو ئي ننڍڙو ڪم آهي بس ٻيو ڪجهه نه. انهي ۾ توهان وري لائيو به هلائي سگهو ٿا. هي لائيو جو آهي. ها. اهو مان.